الصلاة والسلام على رسول الله. Ayyee, sallallahu alaihi wasallam. وعن أبي هريرة رضي الله عنه. Ammaas Abaa Hurayra irraa hin gartee si odeeysi Rabbi isarraa jaalatu, ammaas jechuu san hin lakkisnu. قال قال. Qaala Abaa Hurayraan ni jee, qaala Abul Qaasimiin ni jee, ergamaa Rabbii baane sallallahu alaihi wasallam. وسلم. لو أن امرأ لو أن امرأ atoo gartee tokkoon ilma namaa عليك intala gartee sirra millatee بغير إذن gartee ayyama keetiin alatti فأخذته فحذفته duuba isa darbatte بحصاة بحصاة xirrachaan isa darbatte فقعت عينه ففقعت عينه gartee keeysaa darbite, ija isaa lamaan gartee keeysaa darbite. لم يكن عليك جناح. Jawaaba looyiti لم يكن عليك gartee sirratti hin ta'u جناح gartee diliin sirratti hin jiru. عليه. Hadiisa Bukaarii Muslim odeeyse. في لفظ لأحمد. وفي لفظ لأحمد، لفظ أحمد تاتي تك خيستي، والنسائي تنسائي تاتي تك خيستي. وابن حبان. ابن حبان تاتي خيستي. فلا دية له. فلا دية له gartee gumaan isaaf hin jiru، ولا قصاص gartee jakka isaasanis keeysaa darbuun hin jiru jechuu، ولا قصاصا. قال أبو القاسم صلى الله عليه وسلم لو أن امرأ adoo tokkoon ilma namaa, imra'aniin kun dhiirarra dubbatamaa, dhalaa godhuudhaaf ta'umatti idaana jennee eegaa shaksii jechumatti fedhe, fadhu dhalaa ta'a, fadhu dhiira ta'a. وكذا المرأة نما جنان لأنها من شقائق الرجال. اطلع ملتي تكا ملتي عليك سرت بغير إذن هيما ملت هيما خيتين ألت isa akkanumatti qaawaan ol silaalee isa darbatte بحصاة irrachaan jechuun gaa eeydiidhaa miti, waan biraa ta'us على سبيل التمثيل numa jaaniin بحصاة dhagaa ta'uu, muka ta'uu. ففقعت keeysaa darbite عينه ija isaa lamaan keeysaa darbite لم يكن عليك جناح، جواب لو diliin sirratti hin taane. متفق عليه. وفي لفظ لأحمد والنسائي وصححه ابن حبان فلا دية له gumaan qabu gumaa ijaa ولا قصاص. Ija isaa darbite jechuun ilkee dhoytu bakkuma fedhe taanaan gaa hundanuma qabata. ونأخذ من الحديث درجان حديثا متفق عليه. حديث كمال الرافض تحريم الاطلاع على أحوال الناس في منازلهم، mana namaa keessatti ahwaala namaa akkasitti irratti ol millatuun haraami jechuudha irraa fudhannaa. والنظر إليهم gara isaanii ilaaluun ammaas. ولا يدخل هذا hadiisni kun hin seenu تحت عموم قوله تعالى والسن بالسن. Hadiisni kun ichi jalan seenu, ilkeen ilkeedhaan kafalama, ilkee buqqaasnaan ilkee buqqaasu, ija darbinaan ija keessaa darbu kajuu san keeysan seenuu. Maaliif hadiisni kun? فإنه دفع عن عرضه naamusa isaarraa ofirraa deebiseemi, shaksiin hadiisa kanaa kaa kunu naamusa isaarraa ofirraa deebiseemi, umuma hadiisa aayata quraanaa san jalan seenuu. Ijji ijaaf buqqaafamti, ilkeen ilkeef buqqaafamti, ijji ijaaf baafamti, gurri gurraaf kajuu san sanaan midhaa kun keessaa kaasiidha. Darajaan hadiisaa متفق عليه. وعن براء بن عازب رضي الله عنهما. Eh? Eh? Maal jettan? Eh? Eenyu? Nama maal ta'e? Eh, irranni salaatan. Islaama taanaan akkuma salaatan nama islaamaa. Eh? Eh, akka akkasiiti jechuma irrannuma salaatama. Ayyee deemme. وعن براء بن عازب رضي الله وعن البراء بن عازب رضي الله عنه قال قال قضى رسول الله صلى الله عليه وسلم ergamaan Rabbii firdiini godhe أن حفظ الحوائط أن حفظ الحوائط gartee ooyiruu eeggatuun بالنهار بالنهار guyyaa keessa على أهلها gartee abbootii ooyiruu sanii irratti taatuudha. أن حفظ المشيئة Ammaas gartee beeyladaa gartee tiifatuun الليل على halkan أهلها keeysatti ala ahlihaa abbootii gartee ooyiruu abbootii beeyladaa sanirratti taatuudha. وأن على أهل المشيئة وأن على أهل الماشية أبوتي قرتي بيلة الرد ما أصابت ما أصابت مشيئتهم ماشيتهم وان قرتي وان بيلة زاني تويتي وان بيلة زاني الكن كيسة تويتي خفلوا لا تويزان الرجرة. رواه أحمد والأربعة إلا حديث إمام محمد في جرى فريني وديس مراني حافظ ابن حجر جرى شنيني إلا الترمذي اتنك الراباز وساء ابن حبان وفي إسناده اختلاف سند حديث غنا غيز اختلافات جرى. وعن البراء بن عازب رضي الله عنه قال قضى رسول الله صلى الله عليه وسلم ergamaan firdiini godhe maal anna hifza alhawaaixi ooyiruu iddoo tiifachuun eeggachuun binnahaari guyyaa keeysatti alaa ahlihaa alaa ahlihaan kun kabaru anna jechuma bira keeysan abbootii ooyiruu irratti taha abbootii ooyiruutu ooyiruu eeggata beeyladaa yoo akkanuma gallakkistee waan namaa guyyaa nyaatte abbaan beeyladaadhaa hin kafaluudha guyyaa keeysa waan ta'e. Yooti jiraachuu baatte. وأن حفظ الماشية نعم سيكا وأن حفظ الماشية بيلداتي فتشون بالليل هل كان كيسا على أهلها ونيس خبر أن أبوتي بيلدا سنرتها هل كان يو هل كان أيرون ما ديتي غنيات تاتي أبوتي بيلدا كفلان تيما كلامي. وأن ما أصابت ماشيتهم بالليل على أهل الماشية وأن ما أصابت اسم أن مؤخر مازن على أهل الماشية خبر أن مقدم وأن ما أصابت ماشيتهم والنبي لدان ثاني الكن كيستو على أهل الماشية والنبي لدرتها. رواه أحمد والأربعة. حديث جرى فريني في إمام محمد يوديز مراني حافظ ابن حجر جرى شنني إلا الترمذي اتناك الراباس أربعة خيس جراميرين أربعة خيس جرامي الراباس الترمذي كيس جرو جرو وصاحب ابن حبان وفي إسناده اختلاف سند حديث خنا خيس اختلافات جراه رجان حديث صحيح يحتج به حجان إسان قد أماجي. ونأخذ من الحديث حديث كمال الرافض أنه يجب على أهل الحائط والرؤير واجب حفظ بساتينهم أويرو إساني تيفتشون إساني رد الكما قويا أبوتي أويرو إيقتا في النهار قويا. وإذا نأخذ منه أما ستيست كمال الرافض أنه لا يضمن مالك البهيمة أبان بيلدادا إن خفلوا ما جنته بهيمة في النهار واني بيلدان غيا بليستن كفلوا لأنه يعتاد إرسالها في النهار بيلدا قال لكسون غيا خيزة آدا قد ما داميرن أبوتين ويروها برتا أتيقتو ويضمن ما جنته بالليل لأنه يعتاد حفظها بالليل هل كم بيلدا إيقتون آدا قد ما دا. ونقيد بهذا الحديث ما أطلق في حديث البخاري بقوله العجباء جرحها جبار ونبي لدام بليست لفبدا حديث جوجو عامي دا هل كني في قياد دنوم بازني كوني خيزا خاصي دا واني بي لدام قيا بليست نخفل انكفلوا جنمي واني هل كم بليست أبوتي بي لدر رجل جنمي كنو لفن بدفا هل كني حديث دكي الأجباء مالي جرحها جبار جو وني زين بليزته يكي زين وجد لفا بدخجو سن عامي لهم كيسا خاصي كنو وني بيلدان هل كان كيسا بليزته جباري مت لفن بدو نخفل أبان ويرودا أكنا يناني جي درجان ديسا سيا يهتج به تكا عادا ور مدينة والدبا عادا warra madiinaati akkana yoo aadaan biyyattii guyyaa nama guyyaa balleeyse aadaa biyyattiidhatti guyyaa loon tiifachuun taabbootii loonii taatee halkan immoo Ta abbootii ooyiruu taate aaduma isii ilaallaa, takka aaduma isii ilaallaa akka kana qofan ta'in amma kun kaa wanni beeyladaan guyyaa balleessite ittiin gaafatama. Amma aadaa biyya teenya waan beeyladaan guyyaa balleessite bar aadumaan laalamaa takka akkasitti ni ja'a. Akaamni sheekaa ka dur akkas jedha, ka afaan Oromootiin katan eegga jalarraa kaasne ilaa gubbatti afaan Oromoo akaama sheekaa rabbi rahmataa godhu. Nama gaafatama haaduma biyyaan laalama jedhe. Ayyee deemeen. وعن معاذ بن جبل رضي الله Mu'aaz ilma Jabal irraa hin gartee si odeessa rabbii isarraa jaalatu fi rajulin بن أسلم haadha gurbaa tokko keessatti gartee ta'een aslama ka islaame thumma taawwata eegana ka faranjaawe. لأجلسه حتى Laa ajlisu Mu'aazicha hanga dumantaa wabaa Muusa al-Ashaarii bira dhaqee hattaa yuqtala. أداء الله Hanga gurbaan kun ajjeefamutti hanga duman taa'u haazaa qadaa'ullaahi wa rasuulii kuni gartee firdii rabbii fi firdii ergamaa rabbiiti jee duuba. وأمر بي akkasitti itti ni ajajame faqutila gartee yahudichi sana akkasi namtichi yahudummatti deebi'ee sana ajjeefame. متفق عليه. وفي رواية لأبي داود وكان قد استتيب توبان الرا بربادمت قبل ذلك الجدرة توبان الرا بربادمت. معاذ بن جبل الرائن سيودي haala gurbaa keessatteen aslama ka islaamawee thumma tahawwata eegana ka faranjaawe yahudatti garagale laa ajlisu jee boo Mu'aaz ani gad hin taa'u je Abaa Muusa al-Ashaarii bira dhaqee bara Yamanitti ani gad hin taa'u hatta ugaa Abaa Muusa al-Ashaarii bira dhaqe kunoo gurbaa tokko kaa jedhanii kaa isaan bira taa'u jiru murtaddii ta'ee kana dhufnaan maali gurbaa kana maaliif akkatti uummata irraa qoboo ta'a jennaan akkana bar murtaddii ta'e abadan hangaangee irraan bu'u Mu'aaz hanga gurbaan kun duutti akkasitti itti ajajanii ajjeesan ugaa ajjeesan haazaa qadaa'ullaahi wa rasuulihi kana jedhe kana gaa firdii rabbii أمم الجيب مغنى فأمر به فقتل متفق عليه. وفي رواية لأبي داود وكان قد استتيب توبار ربر بعد مه قبل ذلك أجج عن درد توبان ربر بعد مه. ونأخذ من الحديث وجوب قتل المرتد مرتد الجيس واجبا إذا ثبتت جريمة الردة عليه yakki innummaanuu riddaa ta'e san uggaa isarra sabate la yakki innummaanuu yakka biraan ta'in ka riddaa ta'e san ka uggaa yakki san isarra sabate ajjeesuun dirqamaa. وهل يعارض هذا مع قوله تعالى لا إكراه في الدين دين كيس dirqiin hin jirtu jee maali nama ajjeesuu kajuu sanii wal ni dhabaa jennaan فالجواب لا wal hin dhabu. والآية في من لم يدخل في الإسلام آية القرآن درك الإسلام إننا من نكنا يجب والحديث في من دخل في الإسلام ثم ارتد أما إسلام الناس هنا يجب خنا إكراها قوني ملي آية القرآن نما من درن فيالي زغنا فيالي سخي سبانا ملي أكسي حديث دي نما إسلام يجب خنا إكراهين نجد يجب درجان حديثا متفق عليه. وعن ابن عباس رضي الله عنهما بين علم سديه مجيد قال الله قال رسول الله لا أدري أي هندفت فسرا دين. وعن ابن عباس رضي الله عنهما عبد الله بن عباس داين غرديسي وديس أماز ربي زراجالته ربي سلمان راجالته قال رسول الله صلى الله عليه وسلم من بدل دينه من بدل نمتجا ججير دينه أي دين الإسلام يرد دين الإسلام فاقتلوه منيسا نجيزا نمدين سا ججير غنا نمدين إسلاما ججير غنا يرد أجيزا رواه البخاري ربي نواقل نما ربي من بدل دينه أي دين الإسلام مضاف إليه غير إسلام دين الإسلام هو الكيزة دين الإسلام نم تشاج جيره فاقتلوا أجيزا اسم مسلم توني هو منيز الله. رواه البخاري حديث بخاري وديزه. ونأخذ من الحديث وجوب قتل من بدل دينه حديث كمال الراخدنا نما إسلامنا نما دين إذا جيره مرتدي ته أجيزون دركما جت مرة فدنا جه وهو عام حديث عام للرجل والمرأة إيراز نما كبتا تلاز نما كبتا فإن كلمات من هنا تعم الذكر والأنثى. Maniin tun ka alfaaza umuumaati jennee markabarra isii guddoo isheen hundanuma qabatte dhiiraas dhalaas markabni namaa hanga fuudhu qabaami maniin hunda fuuti. Waan manni isaa maal jedha? Waan hadiisu nahyi an qatli nisaa'i duuba hadiistichi dhalaan ajjeesinaa jiru lammaa ra'a almaqtuulata intaloota katalola keessatti ajjeefamte ergamaan arkinaani dhalaan ajjeesinaadha jee ergamaan dubbate. فالجواب ديبسان بأن النهي إنما هو عن قتل الكافرة الأصلية. تنوري روتاك من بدل غيث سنتها دلا كافر أصلي لا غنا لولا غيثتين أجيسنا جتشو رسن من بدلاو تمرتدي تاتيو كنو حديث مغانا فرطا من جتشو مغانا لا تقول درجان حديثة سيئة الرابعي. وعن عباس رضي الله عنهما أما عبد الله المعباس الراين غرديزي وديز ربي زرا جالته أن أعمى بلجي توكو كانت له وردي حساب ندادي وردي بلجي توكو كانت له حساب ندادي أم ولد غردين تشتم النبي صلى الله عليه وسلم تشتم النبي نبي محمد الربزتو فتقع فيه أما ناموس زاغي زغردي تسسنتو وينهى بلجي كن الراني دورگه فلا تنتهي دوركمو غرديني ديده فلما كان ذات ليلة الكندك وقمت ذات أنزا إذا أخذ المي ولا غردي دوماني فرته فجعله دوماتنا غرديني غاية غرايزي قبا غرديني غاية الرد غردي غني جباته فقتلها قسمتي سي أجيزه فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم دبين أججاين تلتنا إرقما غرديني غيزه فقال إرقما نجالا فقوري قرى فرد عائشة دورغانا تا غردي فإن دمها إنين تلتنا هدرون غردي لفبدا غردي رغاتا إسر رغاتا دينين تلتنا لفبدا. رواه أبو داود ورواته ثقات. رواني حديث غنا من مودا أن أعمى كانت له بلجتك إساف نتاتي أم ولد غردين ولد جتو نوعي غبرارا تقوم عبد القني أم الولد مدبر مكاتب ها عبد القادر مكاتب جنة عبد القادر جيلاني تشتم النبي صلى الله عليه وسلم غردي جچون کا غبرتي علمان راهورني وتقع فيه ناموس ساخيس سنتي نقور کے بلج كن تاي ارگمان تو كن جيني فلا تنتهي اور كمو جده اسلاما متي جيرسي فلما كان ذات ليلة ذاتا زائدة معناه صديق أبا زائدة الكن تكوكمته دوما تكاو مارشا تكا دونغرا فلت فجعله معولا غنخاي في بطنها جتون أي على بطنها روني جري تقلب بعضها لبعض بإفادة المعنى واتكى عليها إرق الجبات دونغرا قبا غاية مجزي يصير رب الرمتقل فقتلها كست أجيس فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم أدونكم ججو فقال إرقمان نجي ألا أي انتبهوا واسمعوا غوري غرا فددا رغابها إني سيدنا لفبدا إني سيدنا لفبدا رغاتا عايزنا كنمت حديث أبا داود وديز ورواته ثقات. ونأخذ من الحديث حديث كمال الرافض أن من سب النبي صلى الله عليه وسلم نمني نبي محمد الربسه يقتل نجيفا ويهدر دمه إن ساتز لفبدا فإن كان الساب مسلما كان ذلك ردة يوني في نمني نبي محمد الربسه مسلمة فتوتاته كان ذلك الربس سن ردة ردادته فيقتل فيقتل نجيفما بإجماع على العلم وليقل على علم ذات نمجيفما يونم تجيس مسلمة تيز قنون بمحمد الربس دان كفر نمجيفما على كل حال أبان برين نمجيفما نمني محمد الربس.